السلام عليكم. لحام الزاوية للبواري، تدريب للطالب. De handschoenen uit. Gewoon هنا المحبس ممنوع. uit. دبة ترى فضة هسه اخذه. يلا ولا كورونا استراحة. هذا ان شاء الله. هذا لحامي سويه مثل الضبط. 1 2 3. Up, down, up, down, up, down. Langzaam, op. Hartstikke mooi. هذا شوي. واحد يقول لي ليش تكون وانا متعودين بعد شيء. Nog een keer, maar iets langzamer. بعد مرة بس أريدها ببطء. Do it. شيك. حلو شغله هذا. تمام كتدريب تمام. شكرا.